اور اپݨے سارے حلقے دے جتنی دوست ہن، ووٹر، جو دوست ساری برادری دے عزیز ہمسائے عزت دار لوگ جیڑھے وی ہن، انہاں دے گھر گھر ونڄ کے اے اساں میسج کنوے کریسوں کہ تاحیات تساں صرف اور صرف جگیردار تے وݙیریں کوں ووٹ ݙتے۔ اے ہک دینی جماعت ہے تحریک لبیک، ایں تحریک لبیک کوں سپورٹ کرو۔ انتخابی نشان کرینہہ ہے۔ اساں ہر دوست کنے ونڄ کے منت وی کریسوں اور ووٹ دی بھیک منگسوں، نال اے وی آکھسوں کہ ووٹ ݙیندے ہوئے فیصلہ اپݨا کرݨے، چونکہ اے ووٹیں دا موقع کݙاہیں کݙاہیں نصیب تھیندے۔ ساݙے ملک اچ اللہ تعالیٰ جمہوریت بحال کرے، ایں جمہوری عمل کوں اللہ تعالیٰ بہترین طریقے نال، اللہ تعالیٰ ایندی میعاد جیڑھی ہے 8 فروری، اوندے تے بغیر کہیں جھڳڑے فساد دے اللہ تعالیٰ ایں معاملے دا حل فرماوے۔ اور اساں ہر ووٹر دے نال شانہ بہ شانہ کھڑے ہیں۔ ساݙے قائد امیر المجاہدین حافظ سعد حسین رضوی صاحب ہن۔ ساݙی جماعت دا ناں تحریک لبیک ہے، جیڑھے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی شان تے پہرہ ݙیوݨ والی جماعت ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے سارے پیغام کوں پھیلاوݨ واسطے ساݙی جماعت دا کلیدی کردار ہے۔ اور ساݙی جماعت اچ علماء کرام، دینی لوگ اور پڑھے لکھے لوگ شامل ہن۔ اساں کݙاہیں وی اپݨے ووٹر دی ہر عزت دے نال اوندے نال کھڑسوں۔ اگر ساݙے کہیں ووٹر کوں ناجائز تنقید دا نشانہ بݨایا ڳیا تے اساں انہیں کینڈیڈیٹیں کوں اے وی میسج کنوے کریندوں کہ ہر بندے کنے محبت نال ووٹ منگیا ونڄے۔ اگر کہیں ووٹر کوں تنقید دا ناجائز طور تے نشانہ بݨایا ڳیا تے ساݙی جماعت تحریک لبیک اوندا او محاسبہ کریسی کہ شاید تاحیات انہیں کوں سیاسی لوگیں کوں یاد رہسی بھئی ساݙے نال کیا تھیا۔ لہذا ووٹ محبت دا ہے، جیڑھا دوست محبت نال جیڑھی جماعت کوں سپورٹ کرے او فری ہے۔ جمہوریت ہیندا ناں ہے کہ ہر بندہ عزت داری اچ ووٹ کاسٹ کرے۔ میݙی تمام برادری حجاݨے تے سارے رشتہ داران، اڄ اساں اتھاں آ تے اپݨے آباء و اجداد دا قبرستان دربار عالیہ امیر حمزہ سلطان موجود ہوں۔ اپݨے والدین دی قبریں تے فاتحہ ݙیوݨ دے بعد اساں اڄ کنے الیکشن مہم دا اعلان کریندے ہیں۔ السلام۔ اللہ ساݙا قائد ہن جیڑھے امیر المجاہدین حافظ سعد حسین رضوی صاحب ساݙے نال ہمہ قسمی طور تے ہر حلقے دے امیدوار کینڈیڈیٹ دے نال رابطے اچ ہن اور انشاءاللہ اساں انہیں کوں دعوت ݙتی ہوئی ہے۔ انشاءاللہ ریلی دی شکل اچ انہیں کوں گھن آسوں۔ تمام علماء کرام کوں وی اپیل کریسوں کہ او ساݙے نال ہوسن اور ایں موقع تے اے وی ضرور آکھسوں علماء کرام کوں کہ جتھاں وی دینی درس ݙیون، ایں جماعت دے بارے چ ضرور آکھن کہ اللہ تے اللہ دے رسول دا ناں گھنݨ والی جماعت ہے، دینی جماعت ہے۔ سارے دوستاں کوں اپیل کرن کہ چلو اللہ دے دینی جماعت کوں ہی ووٹ ݙیو بابا۔ حلقہ 294 تحریک لبیک دا میں کینڈیڈیٹ ہاں۔ میرے ناں اعجاز مالک حجاݨہ ہے۔ تمام برادری دے نال اڄ انشاءاللہ تعالیٰ ورک شروع کریندے پئے ہیں۔ اللہ تعالیٰ مہربانی کریسی۔